سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي ابستدال وزيناتات ابقازا ابكابك اي مسقال استفصم متقعته بزملكت زلو زينا ايثيوبيا مس نيوكليراوي ممنጨው صعات بزتحاز كتهانصو تدل زلا بروجكت بزملكت زوص حبريتا تشاينا ابيت مخري سباو مسلات ودو حورات هاغرات نيرترا زهابته دغفن زهابته مغلصن بوغن ايرترا مس مرጫ دو افريقيا بزتحاز تسدم ملختي كلن زتقلك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت طوغون بخبري يقدمكم أبقازا بعرب دحر قطري كبيت صحفتن منبر أبايتن أهجراو كوميتي قيح مسقل أوش تحت الرحقات زعلب متقعتات إسرائيل كبيت جودات كم زورة تقاليسو اتي أبلع سيفيلاويان سبعوي مسألتاتن جودات كيبتصح تنقاقتات كم زجبر زجلس أهجراو كوميتي قيح مسقل بتزجات متقعتي كسب حج عسران كلتن زتقتلو 45 دم زغسلو نابتي نص زكايد حكمنا متأم كم زلوي قاليسو وهبقال سراويت إسرائيل أبزهبو حبريتا قدماي مرمرات تغيرو كمزلون ابتناي قيح مسقل كباب خامت قعته خمس تفصم زرئي ملكتات كمزيلن يخون امبر اتمتقعتي جينا مرمرا يكايدلهم هلاون يغليصو بتمتقعتي قال كفال بيت صحفت قيح مسقل كعنون كله ابت خبابي تسديدم ابتين داتات زنبرو فريست امويان دما قال قدات زوردم كمزله تغليصو قيح مسقل نتزغاطمه حدغنيا ناي صتا فصامه الى خغلصن كله از خمس عينت فصامتات كان سيفيلاويانن ابسب او حاجز توافيرم زركبو سرحتنياتاتن هيوتم أب حدقا زوتو يخبل قليص ولا بحماس زكايد منيسترت عنا غازا بوغانو كابتنايك ايح مسقل قصر موتان زتفليا بزخونه ملكع عسران حموشتان سبات هيوتم كم سانون 50 قوسيلم كم زلون يحبيرو تمتقعتها اسرائيل يفصيمات بمبال ناب اسرائيل كسي اغرب ولا بشوعات تقمت كل تشحن عسران سلستن حماس ناوشت اسرائيل اتيو ابدوباو كفاله هاجر شحن كل 200 سبات زقتلن استات كل 250 حدن دما جهو زغبرن متقعتي دحر مفصامو إسرائيل قبل علق أزام متأن سفيح كوينات زخفتت كوينة كساب حجة دما مز كوينات بزتحز 37 شحن 397 هيوتم سئنهم كم زلوي زغلاص كابزيوم اتم 14 شحن 680 قلعو دق انستيون بعد ما زدفؤن زيغاتات مخانون ابز حلفه ورح ميازيا تحبيرن يريو إثيوبيا نيكليراو مدبر ممنጨው صعات نمهنات زلوا دليت اب قبرن موعلو صعره اب تقبرل زلاوان ناي نيكلير سنفلطتن تكنولوجين ماكل نمهنات نزمص عمت استات 32 مليون بر باجت سلعه كم زلا إثيوبيان ريبورتر تبهال معكن ناي إثيوبيا صبصيبا اتا معكن زرغيحتو اب زلا زينا ازي ناي نيكلير سنفلطتن ناي تكنولوجين ماكل نمهنات زلو مدب تكبراو نمغبارو باجتو ابتلو معمت فدرالاو منغستي نا بارلما اتهاجر زغربو ناي باجت امامه اتو كم زنبرن بجكا ناي نيكلير سنفلطتن تكنولوجين ماكل ساتلايت زغاطاطمالون زفتنالون ماكل نمهناصون باجت تسلع كم زله غليصا مسرت صبصاب ناي تمعكن كا ساتلايت زغاطاطمالون زفتنالون ماكل نمهناص بجكاتي ماكل نيكليراو سنفلطتن تكنولوجين نمهناص تسلع 32 مليون بر 53 مليون بر كم استسلعت حبيرلا ابرس زخا 201 مليون بر ناي ساتلايت مقوصاصر ماكل نمهناص باجت تسلع كم زلون حبيرا ابناي بايوتيك تكنولوجي دما ابناي ممعل بروجكت 277 مليون بر تسلع مهلاون تغليصلا مدبات مهناص ماكل نيكليراو سنفلطتن تكنولوجين قند علامه منستر تكنولوجين مهزون اتهاجر كم زخونن زغا اب تحتنا ايثيوبيا بعال سلطان صعات ككيد مخانو تحبيرلا ايثيوبيا قد محجن نيكليراو صعات منጫው زخلا مدبرن مهناص مسروسيا تزاررب مهلاوا تغليص زنبر خوينو ابز حلفه ورح دما بارلما تهاجر منستر تكنولوجي تهاجر لطمولا هيبو ابز نبره مغلصي مسناي روسيا كوربوريشن اتوميكا وصعات بزعبا مهناص ناي ايثيوبيا ناي نيكلير ماكل زربات يكايدو مهلاوم غليص نيريو ايثيوبيا كاب نوحي وانات حزان نيكلير وصعات نسلماو معلا اب طقم ختوعل دليت كم زلوا كتغلص صنحت كوينا بفلاي دما اب مداي الكتريكا وصعات ناي حكمنا مداياتن ناي حرشا مداياتن مدبر ناي نيكلير مهناص زلوا دليت تغلص نيريا بستفلالي اوان دما مس عالم لخوت تقواصاصاري اتوميكا وصعات مس هاجرات دما كم روسيا تشاينا كوريان سمعت ناي نيكلير سنفلطتن تكنولوجين فريما تفلط يا كم زفلت ايثيوبيا كاب شحن 957 جميره ابال عالم لخوي اجنسي اتوميكاو صعت يا
ቻይና ኣብ ልዕሊ ኤርትራ እትርከበን ሰብኣዊ መሰላት ከም መስመስ ብምጥቃም ኣብ ውሽጣዊ ጉዳያት ምዕባል ናይ ዝርከባ ሃገራት ምትእታው ዝግበር ምትእታው ከም እትቃወሞ ገሊጻ ቻይና ነዚ ገለጸት ኣብቲ ካብ 18 ሰነ ክሳብ 12 ሓምለ ዝቕጽል ዘሎ ኣኼባ ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት እዩ ቀዋሚ ልኡኽ ቻይና ኣብ ቤት ጽሕፈት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጀኔቫ ቸን ዙ ኣብ መበል 56 ኣኼባ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዘስምዑ መደረ ኣገባባት ሰብኣዊ መሰላት ፍትሕን ምኽባር ዝኽእሉ መድረኻትን ሃናጽ ዘተም ምትሕባርን ኮይኖም ከገልግሉ ጸዊዑ ቸዙን ወሲኹ ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ዕላማታትን መትከላትን ቻርተር ውድብ ሕቡራት ሃገራት ክኽተል ከምኡውን ኣድማሳውን ዘይሻራውን ካብ ፖለቲካ ናጻ ዝኾነ መትከላት ኣብ ግብሪ ከውዕልን ኣተሓሳሲቡ ንሱ ቀጺሉ ገለ ሃገራት ኣብ ውሽጢ ዶባትን ናይ ቀረባ መሻርክተንን ዝኾነ ሃገራት ንዝፍጸም ከቢድ ገሰስ ሰብኣዊ መሰላት ዕሽሽ ከም ዝበላ ከረድእ እንከሎ ኣብ ውሽጢ ጉዳያት ኣብ ምዕባል ዝርከባ ሃገራት ግን ሰብኣዊ መሰላት ብዝብል ምስምስ ኢደን ከም ዘእትዋ ሃገሩ ድማ ንኸምዚ ዝኣመሰለ ድርብ መለክዒታት ብትሪ ከም እትቃወሞ ያነጺሩ ምስ ጉዳያት ሰብኣዊ መሰላት ብዝተሓዝ ናብቲ ቤት ምኽሪ ብዛዕባ ኩነታት ሰብኣዊ መሰላት ናብቲ ቤት ምኽሪ ጸብጻብ ኣብ ዝቐረበሉ እዋን ቻይና ብምስምስ ሰብኣዊ መሰላት ኣብ ልዕሊ ሃገራት ዝግበር ምትእታው ደው ክብል ኣለዎ ብምባልያ ንኤርትራ ዘለዋ ደገፋ ዘነጸረት ኣብ ዓለምና ንኹሉ ዝምጥን መንገድታት ምዕባለ ሰብኣዊ መሰላት ከም ዘየለ ብምምልካት ከዓ ዝኾነት ሃገር ናይ ገዛ ርእሳ ፖሊስታት ኣብ ልዕሊ ካልእ ክትኣታቶ ክትስገደድ ከም ዘይብላ ኣተሓሳሲባ ነፍሲ ወከፍ ሃገር ንክውንነታ ብዝሰማማዕ ናይ ገዛ ርእሳ መንገድታት ሰብኣዊ መሰላት ከተነጣጥፍ ክነኽብሮ ኣለና ክብል እውን እቲ ናይ ቻይና ልኡኽ መደርኡ ከስምዑ እንከሎ ምዕሩይ ዝርግሐ ሰብኣዊ መሰላት ዝያዳ ክሕይል ድማ ኣዘኻኺሩ ፕሬዚደንት ደቡብ አፍሪካ ሲሪል ራማፎሳ ንኻልኣይ እብረ ንሪፓብሊክ ደቡብ አፍሪካ ክመርሕ ቃለ መሕላ ፈጺሙ ምስ ምምራጽ ፕሬዚደንት ሲሪል ራማፎሳ ንኻልኣይ እብረ ብዝተሓዝ ድማ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ዘርጊሕዎ ኣብ ዘሎ ጽሑፍ ፕሬዚደንት ኢሳያስ ናብ ሲሪል ራማፎሳ ዳግማይ ምምራጾን ቃለ መሕላ መፈጻሙን እንኳዕ ሓጎሰካ ድሕሪ ምባል ንደቡብ አፍሪካ ቆጠባዊ ዕብየት ንኽልተኣዊ ርክባት ድማ ከዓዝዝ ትምኒቱ ከም ዝገለጸ ሓቢሩ ኣብ ደቡብ አፍሪካ ፕሬዚደንት ሲሪል ራማፎሳ ዝመርሖ ሰልፊ አፍሪካዊ ሃገራዊ ባይቶ ወይ ANC ዝሓለፈ ጎንቦት ኣብ ዝተኻየደ ባይታዊ ምርጫ ዓብላሊ ድምፂ ክረክብ ብዘይምኽኣሉ ምስ ካልኦት ሰልፍታት ልፍንታዊ መንግስቲ ምምስራት ይዝከር እቲ ፕሬዚደንት ኣብ ዘስምዑ መደረ ሓያሎ ፖለቲካውያን ሰልፍታት ዘጣመረ መንግስቲ ክቐውም ምብቅዑ ኣብቲ ሃገር መጀመርያ ሓድሽ መድረኽ ከም ዝኾነን አንጻር ዘይምዕሩይነት ንምቅላስ ከም ዝሰርሕን ቃልኣት እዩ ዘሎ ሰልፊ አፍሪካዊ ሃገራዊ ባይቶ ወይ ANC ኣብቲ ምርጫ 400ዊት ወናብር ክዕወት እንከሎ ቀንዲ ተቃዋሚ ሰልፊ DA ወይ ዴሞክራቲክ አላያንስ ድማ 22 ወናብር ምዕዋቱ ዝጠቐሱ ጸብጻባት ክልቲኦም ፖለቲካውያን ሰልፍታት ምስ ካልኦት ሰልፍታት ተላፊኖም መንግስቲ ኣቂሞም እዮም ፖለቲካዊ መስርሕ እቲ ሃገር ክመርሕዎ ኣብ ሰማል ዝርከብ ብሕብረት አፍሪካ ዝተለኣኸ ዓቃቢ ሰላም ናይ መውፃእ እዋኑ እንዳኣኸለ ኣብ ዝመጻሉ ዘሎ እዋን ኣብቲ ሃገር ግብረ ሽበራውያን ውድባት ዝኾነ አልሸባብን ዳዓሽን ላዕለዋይ ኢድ ከይሕዙ ስግኣታት ሓዲሩ ከም ዘሎን ነዚ ንምብዳኽ ሕብረት አፍሪካ ሓድሽ 13000 ወተሃደራት ዘለዎ ሓይሊ ከቀውምን ኣብ ሶማል ከዋፍርን ተሰማሚዑ ምህላው ተገሊጹ እዚ ሕጂ ብሕብረት አፍሪካ ክቀውም መደብ ተታሓይዘሉ ስምዕ ተገይሩሉ ዘሎ ሓድሽ ሓይሊ ቀንዲ ነቶም ገለ ክፋላት ሶማል ተቆጻጺሮም ዘለው ግብረ ሽበራውያን ጉጅለታት አልሸባብን ዳዓሽን ምካት ኣብ ጥቕሚ ከም ዝውዕሉ ተሓቢሩ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት መንግስቲ ሶማል በቲ ምስ ኢትዮጵያ ዘለዎ ዘይምስማዕ ከም ዓቃብ ሰላም ኮይኖም ኣብቲ ሃገር ተዋፊሮም ዘለው ገለ ኣባላት ሰራዊት ኢትዮጵያ ካብቲ ሃገር ክወፁ ጻውዒት ኣቕሪቡ እኳ እንተነበረ ኣብ መንጎ ገለ ዞባታት ድሕሪ ዝተፈጥረ ዘይምስማዕ ግን ክሳብ ሕጂ እቲ ውሳነ ተግባራዊ ኣይኮነን ኣሎ ከም ፑንትላንድ ዝኣመሰላ ዞባታት ሶማል ሰራዊት ኢትዮጵያ ካብቲ ሃገር ክወፅእ ከም ዘይደልያ ዕላው ገይረን እየን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ መንግስቲ ሶማል ናይ ሕብረት አፍሪካ ዓቃብ ሰላም ናይ መውፃእ እዋኑ እንዳኣኸለ ኣብ ዝቐርበሉ ዘሎ እዋን ካብቲ ሃገር ናይ መውፃእ እዋኑ ክናዋሕ ድሌት ከም ዘለዎውን ኣብ ዝወፁ ገለ ሓደሽ ጸብጻባት ተጠቒሱ እዩ እዚ ይኹን እምበር መንግስቲ ሶማል ብዕሊህ ንኣፍሪካዊ ሕብረት ነቲ ናይ ዓቃብ ሰላም ጻንሖት ከናውሖ ኣይሓተተን ኣሎ ሕብረት አፍሪካ ግን ኣብቲ ሃገር ንግብረ ሽበራውያን ኣካላት ዝዋጋእ 13000 ኣባላት ዘለዎ ሰራዊት እዩ ከቀውም ተሰማሚዑ ዝርከብ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم